إسرائيل بحموس كاب حماس تقبلتهم رئيساتات نيادان كلتا وداني زتبهاله دحرز تقبروا لهم مرمرة اتي رئيساتات نايت عشالات حق انيا كم زخونة اتي رئيسا نايت أدى تباهلو بحماس زتوهاوم جن رئيسا نايت حق انيا إسرائيلاوت أدى كم زي كونن كمون رئيسا ناي زخونة قد محجي بحماس زتتحزه إسرائيلاو كم زي كونن بمفلات اتي رئيسا ناي زخونة نايك أزانا بارد فلسطيماويتي كخون زخل إذن رئيسا ناي زخونة إسرائيلاو أيكونن بمبال حماس سمع يتحس قالو بمبال كسيسا حماس كسب حجي بزعبازي بإسرائيل قريب له زلو كسي زخونة قبر ملس زي هابو زلو خوينو إسرائيل جن اتم زتركبتهم 4 رئيساتات اتم سلسته حق انيا نايتم زتبهالوهم زخونة اتي حدا نايتا أدي زتبهالجن رئيسا أيكونن دحر مبال اتم عشلات كاب حماس بأسك أغا قباب تقاتلن بمبال ونكسيسا لا حماس جن ازم أدن كل التقولعن إسرائيل بكل التشحن عسران سلستن أور حدار بزفت صمت دبدب ايام تقاتلهم نحنا حيزنايم تراينا نيرنايم زبلو حجها إسرائيل حق أنيا الرئيسان يتأدى مستم زترفو جهو كفنو حتيتا لا حماس ابتب شوعات تقمت كل التشحين عسران سلستن بلعل إسرائيل زفت صومت قعتي نشيرن كل التدقان جاويو نابق أزاز وسد خوينو اتم كل التدق أدما عدميهم حموشتن كل التن عمتني نيرو لعلي 15,000 سدتنياتات كاب قرن أفريقيا أوشت أحد ورحي نبي يمن كم زعتو أهجروا ودب سدتنياتات وي IOM أبزوت أب حبيرو أهجروا ودب سدتنياتات وي IOM أبز حلفة ورح الطريق كاب قرن أفريقيا نبقى ماجم بحر يمن بدمر أستاد 15,000 سدتنياتات كم زعتو كجلت أنكله اتقص رخاء كابتيا ورح تحساس كل التشحن عسان 4 تمزجيبو زنبرة بعسران 5 مئتاويت من كاي كم زر أيون حبيرو تتكال أبتزوت أب مكتتال واحد سدتنياتات كاب قرن أفريقيا 15,400 سدتنياتات كم زت تخاتاتله كجلت أنكله أزقوز رخاء أب كل التشحن عسران 5 ورحت الرايو نبي يمن كم زعتو حبرة تتكال أب قتيلو 8,900 مئتاويت كابتم نبي يمن زعتو سدتنياتات كاب جبوتي استبقوسو كم زخونو اتم استرفو 11 مئتاويت دما كاب سوماليا زموت يم كبل قليصو 9 مئتاويت كابتم نيمن زعتو سدتنياتات إثيوبياوያን كم زخونن كلت مئتاويت راي دما سومالياوያን كم زخونن ون زتكالاب صبصابو اسفيرلا كم زفلت بشحت زبصحو إثيوبياوያን سدتنياتات بمنقد جيبوتي نبي يمن دحري دما ناب سعود عرب زعتو خوينم بركت زبل اوانا دما حدقا متحال اقاطيمو بوزحت هيوتم كسؤن تقديدم يم بفلاي كاب إثيوبيان سوماليان زمصو سدتنياتات مبزحتو غزي كابتن قرن أفريقان يمنن زراخب مبرقاو مسمر تبقيسم نوش متعدن قصيلم نوشت يمن موداتا دما ناب سعود عربن كالوت هاجرات وشمت عربن زوسد حدقنيا مسمر سدت سرح نمركاب كم زختلو يفلط أبيرترا ندق تبعتين دق أنستيون كابتا هاجر كي وص زدرت توسخ ممرحيتات بموصو أب حزب شاقولت فتيرو كم زلو مع كان زينا BBC بمنجتاتي أرقاقيص بمبال حبيرا بجاكا زون حاليو سبعو مسالات إيرترا استفهال التكال أبزوص حبريتا منقس إيرترا نخلن ممحدارات زوبا تحت سوس عمد زعد ميوم نداق ماي وتهدراو سلطانا كمزقبون كسلوفون ممرحي كم زم حلالفا قاليصو مع كان زينا BBC نزا حبريتا نمرقاص أبزقبورو صعري كاوشت انكاب دقن تماساسال حبريتا كاب استفرالي سبات كركب كم زخالون حبير لا كم أبنت كاب استتقصو حنتي أبنر ويتقمت إيرتراويت ولادي أن أديان فيزا رخيبهم كموصونا تتصبيت نأدي أك فقدان كله اتطيوس أبو أغن كاب هاجر كوص فقات كم استنفقو حبير لا أبقلم محدارات أسمراون هلو كنتات بمبره دقان استيون كي ترفاك علما مخوانن زنفت حبريتاتات كم زتوهابه حدش مخ قلت زيدلي إيرتراو كم زحبرون زمع كان صحيفة لا بمسرد اتز ترخب حبريتا اتممرحي زتمر عوادق أنستيون قلعون زلوانون كي ترفا نوتهدروا أهادتات كملسات إزاز كم استمحلالف الزمل كتيلو قلم انجتات كم زحبروه اتم بإيدا وانينهم كوتهدروا قديتا واتس يمزز أنحو بزي زخون مغطعتي ناب أهادتاتهم كملسو ساوعيد كم زقرب اللومن بزتفلالي مخنياتات أب ما أسرتت أنحو دما نام مسارعون كملسو يقبر كم زلوون تاقاليتو بتوساقي تحت 7 عمد زعد ميوم سرحتنياتات منقستي كاب هاجر كواتس زد ليوم قدم خونت كم زحيلة يساد زنبرو تحتو
ሕጉሳት ዝዕድሚኦም ድማ ካብ ቤት ጽሕፈት ህዝባዊ ሰራዊት መሰነይታ ደብዳቤ ከምጽኡ ይግደዱ ከም ዘለዉ እታ ማዕከን ረኺበዮ ብዝበለቶ ሓበሬታ ዜና ዘርጊሓላ። ገለ ካብቲ መምርሒታት ኣቐዲሙን ዝነበረ ክኸውን እንከሎ ሕጂ ግን መሊሱ ይተርር ከም ዘሎ ዝገልጹ ምንጭታት ኣብዚ ሕጂ ግዜ ኣዝዩ ጸኒዑ ከም ዘለውን ሓቢሮም። ብሕልፊ እቲ ደቂ ኣንስትዮ ትሕቲ 50 ዓመት ከይወጻ ዝብል መምርሒ ንህዝቢ ኣብ ዓብይ ስምባደን ስጋኣትን ከም ዘእተዎ ይንገር ኣሎ ክትብል እውን ማዕከን ዜና ቢቢሲ ጽሒፋላ። ብዙሓት ደቂ ኣንስትዮን ኣዴታትን ናብ ዱባይ፣ ቱርኪ፣ ኢትዮጵያን ካልእ ሃገራትን እናተመላለሳ ንኡስ ንግዲ ብምክያድ ስድራ ቤተን ከም ዝኣልያ ይፍለጥ። ትኬት ቆሪፀን ክገሻ ምስ ነቐላ ከም ዘይፍቀድ ተነጊርወን ኣብ ምድንጋርን ስምባደን ዝኣተዋ ከም ዘለዋ እውን እዛ ማዕከን ረኺበዮ ብዝበለቶ ተወሳኺ ሓበሬታ ገሊጻላ። ኤርትራ ዓበይቲ ሃገራዊ ውሳነታት ብመንገዲ ወግዓዊ ኣዋጃት ምንጋር ደው ካብ ዝብል ብዙሕ ዓመታት ኣውፂርዮ ንምእታውን ምውፃእን ምንቅስቓስ ዜጋታትን ዝምልከት ብመልክዕ መምርሒታት ዝወፅእ ኮይኑ በቲ ካብ ግዜ ናብ ግዜ እናሓየለ ዝመፀ ህዝባዊ ምምሕዳራት ኣቢሉ ድማ ኣብ ግብሪ ክውዕል ዝርአ ብእኩብ መንገዲ ዝንገር ዘይኮነ ብጉዳይካ መስከትካ ትፈልጦ ምዃኑ እውን ብዙሓት መረኦም ክገልጹ ጸኒሖም እዮም። እዛ ማዕከን እዚ ዘርጊሓቶ ዘላ ኣሸቓሊ ኩነታት ከተት ዝመስል ብምባል ወፂ ዘሎ መምርሒታት ክገይሽ ዝደለየ ወይ ጉዳይ ዘለዎ ዝፈልጦ እምበር ብቓልዕ ዝተኣወጀ እውን ኣይኮነን ኢላ። ሓልዮት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዝተባሃለ ትካል ተጣባቂ መሰላት ግን እቲ ንምምሕዳራት ዝወረደ መምርሒታት ኣብ ተግባር ክውዕል ጀሚሩ ከም ዘሎ እዩ ዝሕብር። እዚ ሕጂ ዝወፅእ ዘሎ ዜናታት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ዲፕሎማስያዊ ምትፍናን ናብ ዝለዓለ ጠርዚ በፂሑ ኣብ ዝበሃለሉ ዘሎ እዋን እዩ። ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ናይ ቀደም ፕሬዚደንት ኢትዮጵያ ናይ ሕጂ ፍሉይ ልኡኽ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዝኾነ ሙላቱ ተሸመ ብቐጥታ ንመንግስቲ ኤርትራ ዝነቐፈሉ ጽሑፍ ብማዕከን ዜና ኣልጀዚራ ዘርጊሑ ነይሩ እዩ። ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣብ ውሽጢ ወተሃደራዊ ሓይልታት ትግራይ ዝርከቡ ዝተወሰኑ መራሕቲ መሓውራት ምምሕዳር ከባቢ ንምፍራስ ብዘይግቡእ መንገዲ ይሰርሑ ኣለዉ ብምባል ከሲሱ ከምዚ ዓይነት ተግባራት ናብ ከቢድ ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል እውን ኣጠንቂቑላ። እዚ ብጌታቸው ረዳ ዝምራሕ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ከምዚ ዓይነት መጠንቀቕታ ዝህብ ዘሎ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣባላት ሓይልታት ትግራይ ከም ዝኾኑ ዝተነገረሎም ዕጡቓት ብዝፈጽሙ መጥቃዕቲ ኣስታት 20 ሰባት ከም ዝተጎድኡ ድሕሪ ምግላጽ እዩ። እቲ መጥቃዕቲ ኣብ ወረዳ ሰሓርቲ ዝተፈጸመ ኮይኑ በቲ መጥቃዕቲ ከዓ ኣስታት 20 ሰባት ከም ዝተጎድኡ ተገሊጹ እዩ። ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ድሕሪ መጥቃዕቲ ኣውፂኡ ኣብ ዝነበረ መግለጺ ሓይሊ ተጠቂምካ መሓወር ምምሕዳራት ንምፍራስ ኣብ ዝግበር ዘይሕጋዊ ተግባራት ኣብ ልዕሊ ንጹሃን ሰባት ናይ ሓይሊ ስጉምቲ ዝወስድውን ኣብ ወረዳ ሰሓርቲ ዝረኣናዮ መሕዘኒ ተግባር ከም ኣብነት ምውሳድ ይከኣል እዩ። ሎሚ እውን ጽባሕ 11 ለካቲት ብዘይ ኣገባብ መሓወር ጊዜያዊ ምምሕዳር ናይ ምፍራስ ንጥፈታት ዘካይዱ ውሱናት ኣመራርሓ ሰራዊት ትግራይ ንዕዘብ ኣለና ብምባል ነቲ ተግባር ኮኒንዎ ነይሩ እዩ። ሕጂ ድማ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣብ ውሽጢ ሓይልታት ትግራይ ዝርከቡ ዝተወሰኑ መራሕቲ ዝመርሕዎ መሓውራት ንጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ንምፍራስ ብዘይግቡእ መንገዲ ይሰርሑ ኣለዉ ክብሉ ከሲሱሎ። ይኹን እምበር ነቲ 17 ሰባት ዝቆሰሉሉ መጥቃዕቲ ብዝምልከት ሓላፊ ናይቲ ኣርሚ 26 ተባሂሉ ዝፍለጥ ሰራዊት ዝኾነ ኮሎኔል ሓጎስ ገብረ ነቲ ክሲ ብምንጻግ ሓይልታት ጸጥታ ናብቲ ከባቢ ህዝባዊ ጻውዒት ግብረ መልሲ ንምሃብ ከም ዝኸዱን ኣብ ልዕሊ ነበርቲ ድማ ዝኾነ ስጉምቲ ከም ዘይተወስደን ድሕሪ ምሕባር ነቲ ክስታት ሽም ሰራዊት ንምጽላም ዝዓለመ ክብል ገሊጽዎ። ኣብ ትግራይ ኣብ መንጎ ፕሬዚደንት ጌታቸው ረዳ ዝምራሕ ጊዜያዊ መንግስትን ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክፋል ሕወሓትን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ኣብታ ክልል ጸጥታውን ፖለቲካውን ስግኣት ፈጢሩ ከም ዘሎ ይፍለጥ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።